السلام علیکم، امید کرنا سب خیریت نال ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسو۔ اج میں اٹھی آں پنج پیریں، میں جلاں کوئی شغل میلہ تکاں۔ تے اپروں تھلے ڈھلیاں، ہن تاں تساں کی دسنے آں تھوڑا جہا ویو، کتھا جیاں گڈیاں کھلتیاں تے کتنا کُ بڑا جیہڑا نا میلہ ہونا۔ اے تکو سامنے۔ اے اتھوں اے کاراں کھلتیاں۔ اے کھلتیاں گڈیاں میلے واسطے، جیہڑیاں سائیڈاں پر تکر موڑ دا میلہ اے، اتھوں شروع ہونا۔ اے دوسری آدھی سائیڈ۔ اے بڑے دورے دیاں جیہڑا نا، ماڑا خیال دانداں نا، میں تاں جلیاں ہن۔ توڑ جلی تاں دسنے آں کیہڑے داند ہن تساں کی۔ اے ہے جی میلہ۔ میں بہت سارا دور کھلتے آں، میں تساں کی سارا میلہ دسی نا، پھر اگے جلاں تساں کی توڑ دساں۔ دانداں نا وی بقایا شغل۔ پبلک تک گڈی۔ ہن میں کول اٹھی آں جی، تساں کی دسنے آں بقایا ویو وی۔ تکی رہے سو اس ویلے پبلک کافی زیادہ ہے۔ تے ہن تساں کی نزدیک تھوڑا دساں اے میلہ، پنج پیر نا میلہ اتھے، تے اتھے دانداں نے تماشے تے کدے کدے نیزہ بازی تے کوڈی تے باہوں وی ہونی سی۔ تے ہن کون جی ناظرین، تے موجود ہن اتھے ریفری حضرات جیہڑے ٹائم رکھنے ہن۔ السلام علیکم سر۔ ہاں جی، وعلیکم السلام جی۔ کیا حال ہے، خیریت ہے؟ ٹھیک ٹھاک جی۔ کتنے کُ جوڑ کری چکے ہو؟ کوئی جناب 30 جوڑیاں گئیاں گیٹا چ۔ اچھا۔ تے فول جنہاں کیتا او 50۔ کٹن 50 گئے ہن۔ 50 کٹن۔ ٹھیک ہے۔ اجے دوڑنے پے۔ اچھا، تماشا جاری ہے؟ اجے تماشا جاری ہے، اجے کوئی تے 100 تے کٹسو۔ ٹھیک۔ اے گھڑی موجود ہے جی، جس پر ٹائم جیہڑا نا جلے شروع کرنے نا۔ اگلا ٹائم آن کری اوڑنے جی۔ ٹائم آن کری اوڑنے۔ ٹائم رکھنے۔ تے اتھے اپنے اڈے جیاں جیہڑا نا کتنے منٹاں، کتنے سیکنڈاں چ پہنچنا ہے جی، او نوٹ کرنے پھر۔ ہاں، یا تیز دسنا، او پہلے جانا جلدی۔ تے اتھے جیہڑا، اتھے بندہ تساں کی سگنل دینا۔ او جھنڈی نا سٹنا اساں تکی نے جو۔ ٹھیک ہے، اتھوں جیہڑا تاں اچی جگہ کھلتے ہو، جھنڈی جلے تھلے جانی، ٹائم بند ہوئی جانا۔ سٹارٹنگ پوائنٹ جھنڈی اساں تکنے آں، جو ٹہینی ہے، اسے نال ٹائم رکھنے آں۔ ٹھیک۔ اگے اینڈ پوری جھنڈی ٹہینی ہے، جھنڈی تو جھنڈی ٹائم آ۔ ٹھیک ہے۔ اچھا، اے تماشا جی، اسی تماشے کی اے ہٹ آلے داند آنے؟ ہاں، ہٹ آلے نے۔ ہٹ آلا؟ ہاں۔ اچھا، ہٹ آلے داند نے۔ اے ٹائم لگی گیا جی، اے تکی رہے سو۔ اے ٹائم لگی رہیا۔ اے او داند جانے جی۔ کتنے عرصے تو شوق؟ 25 سال۔ 25 سال ہوئی گئے شوق۔ تے آپوں وی داند دبانے رہے ہو؟ تے رکھے ہوئے نے اس ویلے وی؟ رکھی رکھے ہن۔ ہن کونی رکھے ہوئے؟ جی۔ ٹھیک ہے۔ تے اے کیڑی جگہ توں ہو؟ پنڈی۔ پنڈی توں، شاباش۔ اے تکو جی ساڑے مہمان ن، پنڈی توں آئے سپیشل اس دانداں نے میلے پر۔ تے اساں کی داند ہور دسنے آں اک۔ سو یہ ہن جیڑا داند گیا، یہ صحیح گیا یا کٹن گیا جی؟ گیٹ کراس کری گیا، ٹائم ہی نہیں پیا۔ ٹائم ہی نہیں پیا۔ اچھا، اچھا، گیٹ کراس کری گیا لیکن ٹائم ہی نہیں پیا۔ ٹائم ہی نہیں۔ ٹھیک۔ تے اس نے ٹائم کیڑا پیسی، جیڑا سیدھا سیدھا جاسی تے؟ تھوڑے ٹائم، تھوڑا جہا۔ تھوڑا جیڑا تھوڑا ٹائم گھنسی۔ ہاں، وہ ٹائم۔ زیادہ یعنی کہ سپیڈا جاسی۔ ہاں، سپیڈا جاسی، کلوز کرسی۔ ٹھیک ہوئی گیا۔ اپنا ٹائم کلوز کرے تے پھر جانا نا۔ ہاں، وہ پہلے۔ تے دوا یہ ہے بھی لین نہ کٹے۔ بالکل۔ ٹھیک۔ تے کون ہو؟ رب نواز۔ رب نواز، بھائی رب نواز ہیں جی، پنڈی تو ساڑے نال موجود ہیں۔ اے باقاعدہ جیڑا نا اس ویلے ٹائمے پر بھی ہے نا، اے ٹائم شائم ہی لانا ہے۔ اور انہاں کی 25 سال تو شوق ہے اس فیلڈ وچ، 25 سال تو ہے جی۔ کچھ بانے سو؟ ضلع راولپنڈی۔ ٹھیک۔ ماسٹر شفایت گیانی۔ ماسٹر شفایت صاحب۔ ہاں، شفایت گیانی صاحب۔ سر کیا حال ہے؟ خیریت ہے، ٹھیک ہو؟ الیاس صاحب۔ ٹھیک۔ اچھا۔ حاجی فاروق بیول۔ حاجی فاروق صاحب ساڑے نال موجود ہیں۔ اے جڑے ٹیماں پر اس وقت موجود ہیں۔ انہاں چارے شخصیات نا تعلق تحصیل گجر خان نال۔ ٹھیک۔ ٹھیک ہے جی۔ اچھا، اس شوق کی پالنے واسطے جڑا تساں کی کتنا ٹائم ہوئی گیا اس فیلڈ وچ؟ اس فیلڈ وچ جناب اساں کی کم و پیش، میں 1994 جی۔ اے اساں مطلب ہے 20، 25 سال تو اوپر ہوئی گیا۔ ہاں، بالکل۔ ابو 20 ایئرز۔ اوکے۔ 20 سال تو مطلب ہے ابو 20 ایئرز۔ یس۔ تو اس وقت جو ہے مطلب ہے پٹھوار کی four mens deal it this program. Yes. Mister Haji Farooq Sahib belong of Bewal, Master Ilyas of Mora Shah near Jabbar, Rab Nawaz Sahib Ranjali near of Sukho. The four judges has been related and belonged from Tehsil Gujar Khan. ماشاءاللہ۔ تے تساں اپنے بھی اتھے داند وغیرہ آنے ہو؟ نہیں۔ نہیں؟ نہیں، اسی جڑے چارے ججز حضرات ہیں، اساں کول ایک ہی ہے، محترم جناب ڈیئر بردر الیاس بھائی ناں کول ہی داند ہے۔ ٹھیک ہے۔ اساں کول اپنے ذاتی داند کوئی نہیں۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ اچھا، صرف جنا تساں اپنے صرف اساں، مطلب ہے، اے اج نہیں تھا سانی، مطلب ہے، اتھے امپائر نے طور پر جانا ہے۔ اساں نی اج انٹری نا جتنا بھی کریڈٹ ہے، ساڑے بہت ہی پیارے جے محسن۔ جی، جناب جی۔ ماسٹر غفار صاحب ہے۔ بالکل۔ انہاں نی جناب دعوت پر اساں چارے بندے آئے ہاں۔ ٹھیک ہے۔ اتھے اپنے فرائض منصبی کی انجام دینے پئے۔ ٹھیک ہوئی گیا۔ تو کیسا لگی رہیا تساں کی ساڑے اتھے آزاد کشمیر وچ اتھے؟ بہت ہی اچھے وے لوگ آزاد کشمیر نے، پیار کرن والے وے۔ کچھ ایسیاں شخصیات ہیں جنہاں نال ساڑا بہت عرصے تو انہاں نال ساڑا تعلق آ، پیار آ، محبت ہے۔ ٹھیک۔ اوہ پیار محبت اساں وی چھک کے انہاں کول لے آونی۔ اچھا، اے اک جیڑا نا، ملن اک بہانا وی رہی گیا تاں۔ ہاں، بس دیکھو، میں محترم تساں بہتر سمجھنے ہو، میلہ ہے ہی نہ ہی ملاقات نا۔ ملاقات نا، بالکل ہی۔ بس جنیاں بندیاں نا مطلب ہے مہینے بعد، دوواں مہینے ساڑے پروگرام ہونے رہنے۔ اساں مطلب ہے مہینے دوواں بعد اپنے دوستاں نال، اپنے سکیاں دوستاں نال ملاقاتاں ہوئی گسیاں، بالکل۔ ملنے رہنے۔ ٹھیک ہوئی گیا۔ تے ساڑے تکنے سننے والے واسطے کیا کوئی پیغام دیسو؟ تکنے سننے واسطے جناب، جڑے بھی بندے پروگرام گانے، اساں انہاں واسطے دعا گو بھی ہاں۔ ٹھیک ہے۔ تے جتنے بھی دور دراز تو بندے اسنے، انہاں کی جناب ویلکم آخنے ہاں۔ ٹھیک۔ کہ خوش رہو، ہسدے رہو، اے میلے تساں نال نیاں رونقاں نال، تساں نی آمد نال، تساں نے سارے نے کٹھے ہونے نال اے میلے آباد ہے۔ ذرا باہر کھڑیا کرو۔ تے دوسرا ایک خاص طور پر چونکہ تساں میڈیا نال بلانگ کرنے ہو، جی، جی۔ میں ایک ریکویسٹ بھی کرساں تمام بھائیاں کے کہ جیڑے بھی میلہ انتظامیہ کمیٹی ہونی، برائے مہربانی انہاں نال کوآپریٹ کریا کرو۔ کوآپریٹ سے مراد یہ نہیں کہ انہاں مطلب ہے وہ تساں کی کوئی، تساں کوئی چیز منگنے نہ، بھائی اگر مثال تو جیڑا انہاں نشان لا دیتا نا، بھائی یارا پالیاں وچ تساں اسنا، گراؤنڈ وچ نہیں بڑنا۔ انہاں نیاں حدود جیاں رہیا کرو۔ جیڑی انہاں تساں حدود مقرر کر دیتی نا، تساں برائے مہربانی او حدود کراس نہ کریا۔ بالکل، اے کھیل تساں واسطے ہے نا، اے کھیل اے عوام تساں واسطے ہے۔ جتنا کامیاب پڑ ہوسی، تساں نی اے بھلائی چاہنے نے۔ یہ گل ہے۔ جتنا کامیاب پڑ ہوسی، اے کریڈٹ اس کمیٹی کی بھی آ، اے کریڈٹ سارا اس علاقے کی بھی آ۔ ٹھیک ہوئی گیا۔ میں جتھے نے لوگ بہترین نظم و ضبط نا مظاہرہ کرسن، اے انہاں تمام علاقے کی تمام کریڈٹ آ۔ کتنا اچھا سٹیڈیم ہے۔ تے پھر تساں سامنے ذرا کہ میں گزارش کرتا ہوں، یہ سارا کیمرہ پھیرو۔ بالکل، یہ دیکھو نا، ایک سٹیڈیم آ، خطرے نی گل ہی کوئی نہیں۔ بالکل یہ گل۔ تے میں تساں نا بھی بہت شکریہ ادا کرنا۔ بہت شکریہ جی۔ تے جڑا تساں اساں کی اتنی کوریج دتی، بہت شکریہ۔ میڈیا پر اساں کی مطلب ہے کوریج دینے ہو، یہ بھی تساں جتنے بھی میڈیا نال بلانگ کرنے ہو، اساں تساں نا بھی بے حد مشکور ہیں۔ بہت شکریہ جی، مہربانی۔ جی ناظرین، تے اے ساڑے نال جج صاحبان جنہاں تھوڑا تھوڑا تعارف کرایا اور ساڑے مہمان ہن پنڈی تو آئے ہوئے، انہاں وی ساڑے نال گل بات کیتی ہے۔ بقایا اساں کی شغل میلہ نالوں نال دسنے رہساں۔ میں آخیا جی دساں تساں کی جھنڈی وی، جتھوں جھنڈی شروع ہونی ہے، اتھا وی تکو شغل میلہ ہے۔ جھنڈی آلے حضرات ہے تاں جتھوں جھنڈی سٹین تاں او ٹائم ہوئی جانا فکس ہونا۔ تے رک، بچیاں تو ذرا تھوڑا بچیاں نہ کرو۔ اے لائناں لگے ہوئے داند دی، اے اپنی اپنی دوڑ واسطے۔ او داند ہے۔ ناظرین، تے یہ تماشا اج نا دانداں نا، جڑے تساں کی ججاں وی دسیا بھئی پہلے نمبر، دوئے، تریے کس طرح اچھنا۔ تے بقایا تھوڑا بہت شغل میلہ دسی اوڑیا۔ تے بقایا اسے نال ہی چاہساں اجازت۔ تے تمام تکنے سننے کی سوہنے رب نے حوالے جی۔ بھراواں دی خدمت واسطے سپیشل انار دا جوس تے کنو مالٹے دا جوس تیار کردے نے۔ اے اللہ دی مہربانی دے نال اس